نورکان انگت تک مئے دلانی توکا زندگیں، نورکان ہم انگت یاد کنیں۔ چو گوشاں کہ یار زندہ صحبت باقی، بلے یار کہ زندہ نبی گڑا یہ یاد باقی باں۔ کہ نورخان وڑیں لیجنڈیں گلکار من سمجھاں ہمے پیدا بیت کت نہ کن بلوچ راج تہا۔ منی نظر ءَ نورخان بیزنجو صاحب وتی فن ءِ تہا یک مکملیں فنکارے بیتہ۔ ساہگریں درد ءَ شاہ زندگی ارمان درشان۔ تئی بے مہری ءِ رازا بلے کسا نہ گوشاں۔ تو بشنگیں وتی ملگوراں چو سیاہ لنجیں شپاں۔ من وتی زندگی ءِ گڈی چراگا ہوں کشاں۔ نورخان بیزنجو 11 ستمبر 969 ءَ ماں پسنی ءَ غلام سرور بیزنجو ءِ گسا پیدا بوتگ۔ نورخان ءَ چہ کسانی ءَ ساز ءُ زیمل ءِ حب ءُ واہگ بوتگ۔ 16 سال ءِ عمر ءَ پسنی ءَ استاد اعجاز ءِ کلب ءَ روگ ءُ آیگ ءَ بندات کنت۔ نورخان بیزنجو پسنی ءَ میٹرک کنگ ءَ پد پہ گیشیں وانگ ءَ کراچی ءَ روت، اودا اردو سائنس کالج ءَ داخلہ زوریت۔ ہمے وہد ءَ کوہنیں گولیمار ءَ استاد عمر ءِ کلب ءَ روت ءُ ساز ءُ زیمل دربارت۔ 987 ءَ نورخان بیزنجو ءِ کماش بیران بیت، گڑا وانگ ءَ یل دنت ءُ پدا پسنی ءَ روت۔ پدا چہ تربت ءَ بی اے ءُ بلوچستان یونیورسٹی ءَ وتی ایم اے ڈگری ءَ گیپت۔ 988 ءَ نورخان بیزنجو گشندہی ءِ پڑا ایر کپیت۔ نورخان ءِ اولی کیسٹ 990 ءَ مارکیٹ ءَ کئیت، بلے سوبمند نہ بیت۔ نورخان وتی بے سوبی ءَ مان نیاریت ءُ جہد ءَ یکشلا برجم داریت۔ پدا نورخان ءِ توار بلوچستان ءُ چہ بلوچستان ءَ ڈن ہر جاگہ ءَ جکسیت۔ نورخان بلوچی ساز ءُ زیمل ءِ دنیا ءَ را نوکیں رنگے بکشائیت۔ نورخان بیزنجو 5 اگست 2003 ءَ ماں تربت ءَ بیران بیت ءُ نورخان ءِ گڈی وابجاہ ماں پسنی ءَ ریک پشت ءِ قبرستان ءَ انت۔ مروچی نورخان ءِ رفتن ءَ 23 سال سرجم بوتگ، بلے نورخان ءِ توار کوہن نہ بی۔ مروچی ما گوں زانتکاراں ہمے جست کتگ کہ آ کجام سبب انت نورخان بیزنجو انگت گوشدارگ بیت؟ آئی ءِ سوبمندی ءِ سبب چی انت؟ بیائے گوشداریں کہ آ اے باروا چی گوشنت۔ تئی انتظار ءَ روچ ءُ شپ تو ناز مکن۔ بیا پمنا ساہ کپ تو ناز مکن۔ تئی انتظار ءَ روچ ءُ شپ تو ناز مکن۔ بیا پمنا ساہ کپ تو ناز مکن۔ نورکان انگت تک مئے دلانی توکا زندگیں، نورکان ہم انگت یاد کنیں، چیا ہم ما ہمے سمجھیں آ نہ مرتگ، انگت زندگیں، مئے دلانی تہا زندگیں، ما زندگیں۔ نورکان ءِ ہر سال ءَ مئے بایدیں پروگرام آئی ءِ یات ءَ دارگ بہ بی، نورکان ءِ یات کنگ لازم بہ بی۔ آئی ءِ گوشگ ءِ وتی یک جتائیں طریقہ یے بوتگ۔ پرچا کہ نورخان بزنجو ہما لبزانی کہ تو گوشئے ادائیگی کتا، و من باز کم و کزا یک گلوکارے کہ اے لبزاں بگیشینی، آئی ءَ کاپ ءِ، زال ءِ، آئی لبزانی ادائیگی انچو کتا کہ اے باقی گوشندہ توکا من نیستا کہ مئے بلوچی زبان ءِ عارف بلائیں گوشندہ ئے، بلے آ لبز کہ نورخان ءَ آ وڑ ادائیگی کتگاں، آ بلکیں عارف ءَ بھی تنیگہ تائیں آ وڑ ادائیگی کت نہ کنت بھی۔ آئی نورخان ءِ آواز ءِ یک سوزے است، آئی ءِ پدا شعرانی وت شاعرے بوتا، آئی ءِ شعر ءِ مزاج بھی زانتا۔ مطلب آئی ءِ کیسٹاں کہ کتا، آئی ءِ سلیکشن باز زبردست بوتا۔ تو گوشدارے ہما کوہنیں کہ من کرا وتی ہستیں نورخان بزنجو باقاعدہ تقریباً 70، 80 غزل آں، شعر آں۔ شما گوشداراں شپ ءِ نیم ءَ کدی چی بی واکر سر کہ گوشداراں نے، من انچیں سکونی رسی کہ من دل گوشی بار بار گوشدار۔ انچو سالا چہ نورخان کہ وفات بوتا، من ایشاں ہمینچو گوشداراں، دل گوشی ایشاں بار بار گوشدار۔ آئی ءِ وتی یک جتائیں اندازے بوتا۔ نورخان سر شریں وڑیا گوں مطلب یعنی کہ موسیقی دربرتا و شریں وڑیا سکتا۔ او انو ہرچی کہ مردم ہستاں، درست نورخان ءِ رندگیری حساب ءَ روگا آں۔ او نورخان یعنی شریں یک استادے بوتا او زانتکاریں مردمے بوتا۔ او انگت تک بھی مردمانی دل ءِ توکا نورخان ءِ جاگہ انت، تو انگت گوشدارگ بئیگا نورخان شریں وڑیا گوں۔ انچو گوشاں کہ یار زندہ صحبت باقی، بلے یار کہ زندہ نبی گڑا آئی ءِ یاد باقی باں، آئی ءِ کتگیں گپ، آئی ءِ گوں گوستگیں وہد، آئی ءِ گوں گوستگیں ساہت مردماناں یاد کاہاں۔ تو نورخان بحیثیت گلوکار و شما درست زانے نورخان ءَ را۔ تو نورخان ءِ ہمراہ بوگ ءِ مستریں فائدہ منارا ہر وقت ءَ اے رستگا کہ من کہ ہر وہد ءَ نورخان ءَ را، نورخان ءَ گوں دوچار کپتگ اتاں، گڑا چو اے احساس، زندگ بوگ ءِ احساس بوتگا کہ زندگیں مردم، زندگیں مردمے ءِ ہمراہ ایں۔ تو نورخان چو سکیں حاضر جوابیں مردمے ءَ، ما فی البدی نورخان ءَ سک گپ جتگا۔ تئی شریف جان جواب اش انت کہ نورخان وڑیں لیجنڈیں گلوکار من سمجھاں ہمے پیدا بیت کت نہ کن بلوچ راج تہا۔ آئی بے دروری ایں و برجستگی ایں۔ ہرچ معاملے ءَ تیار بیت، ہرچ معاملے ءَ نورخان صاحب یک، من گوشاں، منی جند پرسنلی آئی پادانی چیر ءَ ہاک بیت کت نہ کن۔ انتہائی مخلص، انتہائی ایماندار وتی فن ءَ گوں و انتہائی نفیسیں شخصیت ءِ مالک بیت۔ منی نظر ءَ نورخان بزنجو صاحب وتی فن ءِ تہا یک مکملیں فنکارے بیتہ اور آئی ءِ کتگیں کارانی توکا آئی ءِ شخصیت یا آئی ءِ کارکردگی وت ظاہر بیتہ اور پمیشکا ہما کہ کار کہ ایشی ءَ بنائینتگاں یا ہما کمپوزیشن یا گانے چیزے پیش کتہ مردمانی دیما یا کیسٹانی توکا یا دیوان یا محفلاں چیز پیش کتگے اور ہما چیز انت کہ انگت کہ زندگ انت تو مردم اشاں بیان و توجہ و محبت گونا، مہر گونا گوشدارگ ءَ۔ ایشی وجہ ایش انت کہ نورخان ءَ وتی ہر چیزے پہ دل ءِ گونا بنائینتگ، کمپوزیشن خاص کر ہمے چیز کہ بنائینتگ انت یا استیں چیزے گوشتگے، آ دل ءِ گونا آئی ءَ گوشتگ بیتگ، پمیشکا دل ءِ کار یا کہ دلجوئی گوشنتے یا مخلصی گوشنتے فن ءِ تہا، آ کار ہر ٹائم زندگ بیت دائم۔ انچو کہ مثال مئے کرا است کہ ناکو فیض محمد بلوچ ایں، استاد عبدالستار بلوچ ایں، استاد شفیع ایں، ناکو سبزل ایں۔ اے انچیں مردم کہ اشانی کتگیں کار انگت ءَ کہ مئے دیما زندگ انت و ما انگت ءَ کہ اشاں گوشداریں و گوشدارگ ءَ وتی دست ءَ چست نہ کنیں۔ ہمے پیم نورخان بیزنجو ءِ کار ءِ توکا ہمینچو مضبوطی بیتا کہ آ پمیشکا مئے انگت ءَ کہ دل ءِ نزیک ءَ آں و مارا دوست باں و ما اشاں دوست داریں اور ہر ٹائم اشاں اشکنگ ءِ واسطہ تیار بئیں۔ نورخان بیزنجو بطور کلاکار و بلاہیں نامے و مقامے زرتا، بلے فیملی حوالے ءَ اخلاق و رواداری ما دو برکیں براس و زیادہ تر ما دو فرینڈ بوتگیں۔ مئے انچو کلوز بوتگیں، ما یکے دوما آئی ءَ یک کارے اگر شپا چیزے کتا منارا نہ گوشتگی تو بگو آئی ءَ را تاکہ چین نہ اتک لازم صحبا منا حال داتگی۔ و بازیں انچیں چیز بوتگاں، ما انگا کہ آ است منی کرا چو پچیں کتابا بوتا، ما باز چیز آئی ءَ گوں شی ظاہر نہ کتا۔ بلے آئی ءِ تہا مہر دوستی سنگتاں گوں، مقصد ءَ ڈاکٹر انور جمال بوتا، گوادر ءَ آئی گوں دوستی کلوزنگ بوتا، مئے مجیب مجاہد بوتا، اصغر بوتا، ڈاکٹر یونس بوتا، اے ہر چیز کہ نور عیدو، بہرام، اے ہر چیز سنگت منگت بوتگاں، اتکا اشاں نوں ما بالکل فرینکلی ملتا۔ دوستانہ یک شریں مہر و دوستی ماحولے بوتا۔ باقی یک واقعہ گونڈے ترا قصہ ءَ جناں، آ چو عجیبیں واقعہ ءَ۔ اودا اتکا ما ہر وقت کسان کہ بوتگیں، ما چیا شتگیں، تیابا ما جان ششتا نا۔ ہمے جاگہ کہ مرچی بلوچ واڑے گودی ایں، ادا ما جان ششتا، ادا بوتگ بلاہیں گدامے۔ آ گدام ءِ تہا خان ءِ ٹیما ڈامبر آرتگے، گلہ آرتگے، چیز آرتگے۔ ہمدا لہتیں ڈامبر ہر وقت ڈنا ایر بوتگاں۔ ہمے ڈامبر کہ بلیک ٹاپ واسطہ استعمال بی روڈ ءِ، اے ڈنا بوتگاں۔ گڑا اچانک ءَ ما چاریں، ما جان شتگاں، ما چاریں گونڈو سجیں شورا یا بگر بدارے یا بزاں نورخان زوری ہمے ڈامبراں وتی سرا یک اسٹائل سرا بنائینی تے شوق نا، چو بنائینی ستکا۔ نو گرم کے جنتے ڈامبر لچاں، لچاں یہ رو دریا شودی کہ بھی درکاں۔ گڑا ہمشی ما کہ کائیں لوگا، منی ماما کہ ایسے آپ دا شیرا اس طرح زوری ابرے گاسلیٹ سرا سپا کنت اسے۔ نو ای وڑے آئی یک انچیں مثلاً پرینکلی مامتا کسانی اچھی آئی توکا مردمانی گوما مہر و دوستی گوں فیملی نزدیک ای وڑیں چیز آئی کتگاں۔ و بعضی چوشیں قصہ ہستے کہ آ ہستے زیادہ تر، زیادہ گوں ہستے یہ وتی سنگتانی سرکلاں گوں فری بوتا و فیملی واسطہ کسے ہر وقتا معاملہ چیزے گوں بنا گپے جتا کہ اے معاملہ بہ گئے، اے پریشانی ہے، اے مسئلہ ہے، او کہ رستہ۔ باقی بطور یک کلاکارے آئی کم و ہستے وتی چی شوق ہوتا و زیادہ مردمان گوں وتی مہرارا داشتا۔ نورخان کہ ہستے بزنجو صاحب اولی کیسٹ کہ ہستے ریکارڈنگ کہ شت کراچی ء، گڑا ما آئی ء تک استا حیات ابراہیم نامے نے، آئی ء پہلی آئی ء ہما کیسٹ توار بند ریکارڈ کنگ ء واسطہ آئی ء را کہ لوٹائیں یا ماہے تقریباً جتے، ماہے ء بعد گڑا منا را مر چون رابطہ بو، نہ یاد نے، فونے ذریعہ بو، پیغام چو بو، منا شی بیا کہ اسے منی گوں ما ایشی ء آ چی کتا۔ ما شتا کراچی ء گڑا ہمے ٹیم ء منا شی ایوارڈ کتا۔ پدا ما شتیں یک روچے گوں ملا جیئر ء گوں ملاقاتے کت۔ ما جیئر ء گوں ملاقاتے کت تو جیئر کراتے شہر بیزو۔ شو منا ایشی را تقریباً ماہے ڈیڑھ ماہ تک کسے ریسلنگ ء پرماتا اور نو آخری ایشی زبان ای بوتا کہ تئی مارکیٹنگ نہیں، تئی آواز، تئی غزل ہے گے۔ تو یک غزل گوئے تو غزل بجا، مارکیٹنگ ء توکا سے یہ چیز ترارا چے نہ دنتے۔ گڑا ما گڑ چون نو چے کنے؟ پدا گڑا ما رابطہ کو مئے گوما امام بخش مستانے ء۔ امام بخش مستانے کہ رابطہ کو ما شتیں گڑا اولی مئے توار بند کے اسے ہما ریکٹ، کیسٹ پدا ریکارڈ چے نہ کتگے تے نا۔ پدا آئی پدا دومی پدا ڈبل ریکارڈنگ کتے۔ گڑا اشی توکا ما شتیں، مارا چونکہ اسٹوڈیو ایشا چے آرچے ما نہ کتگا اور نورخان ء بھی چے تجربہ نیست کہ اسٹوڈیو لازم ہے ما ریکارڈ بکنیں۔ گڑا ما شتیں اودا یک سنگتے ہے وتی ریکارڈنگ سسٹم اسٹم ہستتا۔ گڑا ما آ ٹائم ظہور خان زیبی بھی تعلق نیست۔ گڑا جارج، اچ کمپوزر یا جارج آرا۔ گڑا جارج آرا ات مارا گو گڑا جارج ہمدا چیزے گانا ریکارڈ کت، ہمدا گوشتے، "بزنجو صاحب، یہ تو جاندرا اسٹوڈیو ہے، یہاں برداشت کرو۔" انچے اسٹوڈیو کہ اودا پنکھا منکھا باز کم ما، بس بلے ما وتی اودا ریکارڈ کو، مستانے ء بزاں باز تاوان کو، اور آخری ٹائم تک مستانے کو باز آئی احترام کتا کہ اے معاملہ تا کتا، گڑا زیمل، زیمل چاپ جنکاں، ماپر، ماپر گواپ جنکاں۔ منی خیال ء ہمے یک ریکارڈ بو، گڑا اے سک اسے دیما شت۔ محمد شریف، اے وشیں جستے تو کو، چیا کہ کلاکار ما ہمے ترا قصہ جت کہ استیں اشی واسطہ چکا اسٹرگل کتگی، چکا جہدے کتا۔ آئی تا یک چیزے بوتا، آ ہمیشہ شہر ء شعر گوش داشتگی کہ شعر چی گوشگا انت، آئی وزن چکریں، آئی معنی چی انت، مارکیٹ آئی ء را چی پسند کنت، آئی توکا زالبول آئی ء را چی پیما لائک کناں۔ اے انچیں لہتے چیزاں آئی ء اسے اشی سرا چی کتا۔ اور اشی سرا وتی فوکس کتا نا۔ نو اے چیز بوتگاں مزنیں مزنیں شاعرانی، گلوکارانی گوما یک لنک آئی ء بوتا۔ ہرچی کہ قاضی بوتا، قاضی ء 24 گھنٹہ قاضی ہمودا مئے کرا بوتا، لوگا بوتا، آئی ء طرز بھی داتا، آئی ء چیز بھی گوشتا، آئی ء وزن طرز سرا داتا کہ قاضی اشی سرا چیزے بگوش۔ زبیر بوتا، میر عمر میر بوتا پسنی ء، گوادر ء شاعر ہوئی بوتگاں سنگت، اشاں ہر وقت ء سے آئی ء نشتہ بوتا، گڑا اے چیز گوشتا کہ تو انچیں چیز منا بگوش کہ آ مرچی بھی کارا بیایاں، باندا بھی کارا بیایاں۔ سیدیں، ساحریں، مئے شادیں، عطا شاد، اے گلوکاراناں ہر کسا باز شاعرانی شی مزنیں گرانیں شعراناں، بلے آئی ء ہما لبزاناں وتارا گوں ادب ء گوں انچو دوستی بوتا، انچو وتی کلاسک ء گوں، موسیقی ء گوں آئی ء بلاہیں ربطے بوتا۔ آئی ء خاص کر ہمے گپ ء سرا زیادہ چے کتا کہ منارا باز بار گوشتی کہ گوش بدار۔ مرچی نصرت کہ گوشگاں، اے چیزاں کلاسک ء تہا گوشگاں اور جدید میوزک ء را اسے دئیگا انت۔ اور ہمے چیز اسے مئے موسیقی تہا یک بلاہیں یک چیزے، چونکہ ما، منی جند گوں اسے زیادہ تر اسپورٹس اور سیاست ء گوں منسلک بوتا، من زیادہ موسیقی و ادب ء گوں کم، بلے آئی خاطر کی ما دوئیں انچو کہ جڑگتا بوتگیں، ما ہر وقت ء وڑیں پروگرام چیز گڑا ما نشتا پدا ان سرا ڈسکس کتا، گپ جتا۔ او آئی یک چیزے بوتا، گوشی ہر وقت کوانی چیزا کہ دورائنے آ پدا نوک بی۔ سلامت بات جا۔ ترا جاگہیں دیدگانی تہا، ترا جاگہیں دیدگانی تہا۔